السلام عليڪم ممن سنڌ مٺو ارباب اعليٰ موضوع ڪلام واھ ڪنهن خوب چيو آهي نازڪ خيال خوش بيان شيرين سخن خوبصورت دلفريب آهي معصومانه جذبات مناظر قدرت قابل تحسين جدوجهد ڪئي آهي. واھ ڪنهن خوب چيو آهي، نازڪ خيال، خوش بيان، شيرين سخن، خوبصورت دلفريب آهي. معصومانه جذبات، مناظر قدرت، قابل تحسين جدوجهد ڪئي آهي. فطرت جا ارڪان ملن ٿا، جن مان سبق آموز رمز حاصل ٿين. فطرت جا ارڪان ملن ٿا، جن مان سبق آموز رمز نقطا حاصل ٿين. سندس سونهن ۽ سوجهرو صدين تائين هلندو، سندس بي انت احسان ۽ ٿورو آهي. واھ ڪنهن خوب چيو آهي، نازڪ خيال، خوش بيان، شيرين سخن، خوبصورت دلفريب آهي. معصومانه جذبات، مناظر قدرت، قابل تحسين جدوجهد ڪئي آهي. اها ڳالهه 300 ۾ وجهي، پختو ارادو ان سان دلين کي اطمينان ٿئي. اها ڳالهه تعجب ۾ وجهي، اها ڳالهه تعجب ۾ وجهي، پختو ارادو ان سان دلين کي اطمينان ٿئي. نهايت نرالي انداز جي ٻڌڻ سان قلب تي ڄڻ هڪ عجيب ڪيفيت طاري ٿي ويندي آهي. واھ ڪنهن خوب چيو آهي، نازڪ خيال، خوش بيان، شيرين سخن، خوبصورت، دلفريب آهي. معصومانه جذبات، مناظر قدرت قابل تحسين جدوجهد ڪئي آهي. پارکو قدردان جوهرن جا قدردان جوهري ڪيٽ هوندا. پارکو قدردان جوهرن جا قدردان جوهري ڪيٽ هوندا. قابل داد لائق تعريف نزاڪت سان گڏوگڏ فصاحت بلاغت سان مالا مال آهي. واھ ڪنهن خوب چيو آهي، نازڪ خيال، خوش بيان، شيرين سخن، خوبصورت دلفريب آهي. معصومانه جذبات، مناظر قدرت، قابل تحسين جدوجهد ڪئي آهي. جدت جو هڪ عمدو مثال حيرت ۽ مسرت جا مليل جليل احساسات. جدت جو هڪ عمدو مثال حيرت ۽ مسرت جا مليل جليل احساسات. احساس ۽ جمال جي حسن عڪاسي ڪندڙ بلاشبه نيڪ فال آهي. واھ ڪنهن خوب چيو آهي، نازڪ خيال، خوش بيان، شيرين سخن، خوبصورت دلفريب آهي. معصومانه جذبات، مناظر قدرت، قابل تحسين جدوجهد ڪئي آهي. زندگيء جي تاريخ جيتري قدر قديم آهي، اوتري قدر سمجهڻ ۾ مشڪل آهي. زندگيء جي تاريخ جيتري قدر قديم آهي، اوتري قدر سمجهڻ ۾ مشڪل آهي. اهل علم سان دوستي، خلق خدا سان محبت ائين آهي. واهه ڪنهن خوب چيو آهي، نازڪ خيال، خوش بيان، شيرين سخن، خوبصورت دلفريب آهي. معصومانه جذبات، مناظر قدرت، قابل تحسين جدوجهد ڪئي آهي.